بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ گوادر سٹی نیوز ہمراہی ءَ منا شریف ابراہیم، شما اے وھدی چارگ ءَ گوادر سٹی نیوز ءَ۔ گوادر سٹی نیوز ءَ مروچی ہورا چہ متاثرین، ٹی ٹی سی کالونی و بخشی کالونی ءِ متاثرین ءَ مروچی گوادر پریس کلب ءَ یک پریس کانفرنس کتگ اور آیانی گوشگ اش ات کہ آ چونکہ ما شما بگوشیں کہ آ گوستگیں سالا کہ پروری ءِ ماہ ءَ یک ہورے بیتگ اور چرے ہورا چہ ٹی ٹی سی کالونی و بخشی کالونی مکمل متاثر کتگ ات و لوگانی تہا 5 ءَ چہ 6 فٹ آپ بیتگ ات و بازینے وتی لوگاں چہ در اتکگ و دگنے جاہ اشتہ پناہ زرتگ۔ اور مروچی ٹی ٹی سی کالونی و بخشی کالونی ءَ کہ ہورا چہ ہم متاثریں مردم ءَ کہ مروچی گوادر پریس کلب ءَ پریس کانفرنس کتگ و بیائے گوما ہمراہداری بکنے کہ ہمے ہورا چہ ہم متاثرین ءَ مردم کہ اے بابت ءَ چی گوشنت و آیانی لوٹ چی انت و آیانی ہمے پریس کانفرنس کتگ و اشانی آیانی مقصد چی انت و بیائے گوما ہمراہداری بکنے۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما ہستیں ٹی ٹی سی کالونی اور بخشی کالونی ءَ ما پریس کانفرنس کتا و ما ہمے حالت ءَ کتا، گوستگیں سال ءَ یک ہورے بیتا، بلائیں طوفانے بیتا، بلے پوریں گوادر ءَ چی و ٹی ٹی سی کالونی و بخشی کالونی باز متاثر بیتگاں۔ متاثراں ما ایشاں جی ڈی والانی کرا اور بلدیہ ءَ ما وتی نمائندہ ءَ بار بار ایشاں اطلاع بھی داتا، بھئی مئے کارا شروع بکنیں، مارا ہستیں مجبور ہیں، مئے لوگ کپتگاں، مئے جاگہ کپتگاں اور چنچو نقصانی بیتا ہے داں گوادر توکا ٹی ٹی سی کالونی، بخشی کالونی۔ ایشاں ہچ توجہ نہ داتا، ما مجبور ہیں پریس کانفرنس ایشانی خلاف کتا اور ما انتظار ہیں، ما پریس کانفرنس کتا، ایشاں وارننگ دے گئے۔ شرے نا۔ اور آئندہ عید رمضان ءَ چی رند، مئے کار ہمے رمضان ءَ نا، رمضان ءَ چی رند شروع نہ بیت، اور ما ایشانی خلاف ءَ دھرنے بھی دیں اور مختلف اسے ما ایشانی خلاف ءَ آواز چست کنیں۔ اور اسپیشل اسے مئے اسے ایم پی ءَ اور بلدیہ چیئرمین بھی ہما ٹی ٹی سی کالونی ءِ گیں۔ شرے نا، ہچ توجہ نے کالونی سرا، ہچ کس پورا گوادر کالونی رو بخشی کالونی گوادر حصہ نیاں۔ ہمیں چیزاں ما سمجھگے، ما گندگے۔ چونکہ مرچی مئے پریس کانفرنس ءِ کنگ ءِ مقصد ہمیش انت کہ ما ٹی ٹی سی ءُ کالونی واڑ ءِ باسی ایں، اود ءِ رہائشی ایں۔ ما متاثر بیتگیں گوستگیں دو ہورا چی کہ اودا ہورا ہور چونکہ اللہ ءِ نیما چی یک رحمت ایں، بلے ڈرینیج اور سیوریج ءِ شریں سسٹم نہ بیگ ءِ وجہ ءَ آ استیں بجائے استیں نعمت ءَ آ استیں مئے واسطہ باعث زحمت بنتا۔ تو ما اے صرف یک میسج دیگ لوٹتا، کنوے کنگ لوٹیں جی ڈی ءَ یا حکام بالا ءَ کہ کالونی اور بخشی کالونی اور ٹی ٹی سی کالونی وارڈ ءَ استیں ڈرینیج ءِ کار جلد از جلد شروع کنگ بہ بی تاکہ ادے مخلوق دیمترے آؤکیں جنجالاں یا ہوراں استیں برکی۔ اور انشاءاللہ عید ءَ بعد ما چاریں اگہ اے حوالے ءَ سرکار ءَ یا کہ جی ڈی ءَ یا حکام بالا ءَ اے وڑیں گامگیجے نہ زرت تو انشاءاللہ ما ٹی ٹی سی اور بخشی کالونی ءِ رہائشی وتی نیکسٹ لائحہ عمل ءِ اعلان ءَ کنیں یا استیں یک علامتی دھرنے ءِ شکل ءَ بھی یا یک پریس کلب ءِ دیما یک مظاہرے ءِ شکل ءَ بھی انشاءاللہ ما آئی ءِ واسطہ دیمتر استیں گامگیج زیریں۔ کہ پیسریں سال ءَ ما انچو ذلیل بیتگیں کہ ماہے ماہے مئے لوگانی توکا آپ اوشتات، مئے لوگ انگت ءَ کریک اَنت۔ ما ہمے مسئلہ ءَ اتکیں، مرچی مئے پریس کانفرنس بیتا۔ ما گوشیں مئے بایدیں ڈرین ءِ کار جلد ءَ جلد شروع بہ بی۔ سجیں گوادر ءَ بئیگ ایں، مئے ٹی ٹی سی کالونی چی وجہ ءَ چی متاثر ایں۔ انگت تک کوئی سرکاری نیما چی ہچ مارا مدد یا کوئی کمک ہچ وڑا تاوان دیگ نہ بیتا۔ ما ہمے ٹینکرانی ذریعہ ماہے ماہے پیسریں رمضان ءَ پوریں رمضان ءِ ماہ ءِ توکا ما آپ ءِ توکا بیتگیں۔ بایدیں نی من ریکویسٹ ہمے کنیں کہ جلد از جلد مئے ڈرین سسٹم ءِ کارا بایدیں شروع بکنن۔ ما جی ڈی ءَ گوں مطالبہ کنیں کہ جی ڈی جلد از جلد مئے کارا بایدیں بکنن۔